قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى العليا يهاب. اول و ما مبارکباد پیش کئیں گوادر ءِ جملہ عوام ءَ را، خاص کر حضرت مولانا ہدایت الرحمان صاحب ءَ را کہ ماشاءاللہ آئی ءِ 6 ماہ تقریباً محنت ءِ نتیجہ اور رندی آخری پدا 32 روچ ءِ دھرنا کہ الحمدللہ وتی یک حتمی شکلی ءِ توکا برخاست بوت۔ اور یقیناً کہ من جد و جہد ہر کسا محنت کو آ ضرور کامیابی حاصل کنت۔ تو ای آواز پوری دنیا ءِ توکا شنگ و تالان بوت۔ ہمینچو زیادہ ای آواز شنگ و تالان بوت کہ آئی مثال دیگ نہ بیت۔ چیا کہ اللہ بھی مظلوم ءِ گوما گون ایں گوں۔ اللہ پاک وت فرمانی، لا يحب الله الجهر بالسوء من القول إلا من ظلم۔ تو اللہ پاک ہمیشہ گون ایں گوں ہما مردم ءِ گوما کہ مخلص بہ بی، مظلوم بہ بی، آئینی طور پر، جمہوری طور پر، پرامن اگر یک مردمی احتجاج کنت تو یقیناً کہ ہر انسان ءَ را ایشی حق حاصل انت۔ پرامن احتجاج تو وتی حقوقانی گپا جنے تو یقیناً کہ ای شرعاً بھی اجازت ایشی ہے۔ اللہ پاک ءَ، اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءَ چی واسطہ ای عدالتانا مطلب قاضی ایر کتگا وتی دورا؟ قاضی ایر کنگ ءِ ضرورت چی انت؟ وجہ ایشی ہر کسی سرا ظلم بی آ بے عدالت ءَ قاضی ءِ دیما پیش بہ بیت۔ تو قاضی ہما قاضی بوتگاں کہ آ شریعت ءِ مطابق ءَ وتی فیصلہ فرمائینتگاں، شریعت ءِ مطابق ءَ۔ امیر المومنین گوں مجرماں یک جاگہ نادینتا قاضی ءَ۔ اے وڑ بوتا، امیر المومنین وقت ءَ اور ہما جو مجرم انت کہ آئی سرا کیس چلگا انت، دوئیں یک جاگہ نادینگ بوتگاں۔ اے وڑ بوتگاں مئے عدالت۔ تو صاف ظاہر ہیں اگر عدالتانی مقصد ہی ہمیش انت کہ تئی حقوقانی بالادستی بہ بیت۔ چیا کہ اگر حقوق نہ بیت تو صاف ظاہر جنگل ءِ قانون بیت، جس کی لاٹھی اس کی بھینس۔ تو ای وڑا تو صاف ظاہر دنیا ہچ وڑا نہ گوزیت۔ تو بہرحال کہ آ مطالبات جو منگ بوتاں اور ای باز شریں چیزی، حکومت اعلیٰ مردم اتکا بوتگاں، جیسے کہ وزیر اعلیٰ ظاہر بلوچستان ءِ مستریں عہدہ انت۔ تو وقتی کہ بلائیں مطلب اشیں عہدہ دار، بلائیں وزیر کہ اتکگاں اور یہ مسئلہ کہ من و گر کنگ بوتا تو یک بلائیں خوشی گپی۔ بلے مستریں چیز ہمیشیں کہ بایدیں حکومت نو یک ماہے توکا وتی منتگیں گپاں بایدیں مکمل بکنت اور آ ہم بسمجھی، ما شما درساں سمجھت۔ مولانا ہدایت الرحمان زبان ہم پکا ہیں وتی، اگر تو گوشے نا، بلکہ ما دماغی ہما وڑ جسے کہ وامدار ایشی باندا بیا، باندا بیا، باندا بیا، باندا بیا، باندا بیا، باندا، باندا، گڑا ہر جاگہ ہمی باندا، باندا نہ چلی، صاف ظاہر ہے۔ تو پدا ساتھ ساتھ وزیرانی دیما بھی مولانا اے گپا جنگائیں کہ من گڑا پدا 3 ماہ چی بعد 10 لکھ کے مجمع کوئٹہ بری۔ اور رندا میں اسلام آباد بھی مجمع بری اور یقیناً مجمع روت۔ یقین بکن کہ مجمع روت، گلہ دو تاکیہ پیداور بیت۔ تو لہذا اشیا چی ساری کہ مزید دگہ مطلب اشیں کہ ای وڑیں اجتماع بہ بیت یا ای وڑیں دھرنا دیگ بہ بیت یا ای وڑیں آواز بلند کنگ بہ بیت، حکومت اگر سمجھدار انت تو آئی ذمہ داری انت، آئی وتی فائدہ انت۔ بایدیں کہ آ وتی مطلب اشیں کہ گوشتگیں گپانی سرا بہ بیت اور یقیناً کہ بیت، 100 در 100 منا ہمیں لگگاں کہ انشاءاللہ بیت۔ و بالفرض اگر ایشان نہ کت تو پدا 100 در 100 یقینی گپی کہ کوئٹہ ضروری پدا احتجاج کنگ۔ یقینی گپی، اشتگا ہچ دو رائے نیست۔ گوستگیں جمعہ تقریباً، زبان قضا مبی، من پمیشا کم گوشیں، منبر رسول سرا زیادہ نہ گوشیں، کم از کم یعنی لکھ مردم تو بگوش کہ گزشتہ دھرنا توکا شتا بوتا، جمعہ جو احتجاج بوتا، جمعہ روچا لکھ مردم، خیرہ گوشگاں 2 لکھ، چیزی 2.5 لکھ گوشگاں، 1.5 لکھ گوشگاں، بلے من لکھ گوشیں۔ تو کسی آرا جست کن بگوش لکھ مردمانی خرچہ اخراجات چنچو کیت؟ مولانا وت اسٹیج سرا گوشگا انت، شمئے خیالا چچو خرچہ مارا اتکا؟ ہر یکے ذہنا تشویش بی، یکی گوشی بارے چچو، یکی چچو، یکیا گوشتگ کہ 10 کروڑ خرچہ، یکیا 20 کروڑ تک نام گپتگ کہ خرچہ ای وڑیں مجمعانی سرا کیت انت۔ مولانا ہمے گپا را فرمائنت کہ مارا یک کلداری خرچہ نیتکا۔ یک کلداری خرچہ نیتکا۔ اگر یک مجمعے توکا کہ 10 کروڑ خرچہ بہ بی، اودا کلداری خرچہ مے۔ اگر یک مجمعے توکا مردینا چی زیادہ جنین آدم در بیت، گونڈو آ مجمعے توکا موجود بباں، اسپیت ریش و کماش و پیر و عاجزیں مردم موجود بباں، اودا وقتی کہ ہر طبقہ کمزور و ضعیف موجود ببی اور درسانی تمنا یکیں ببی کہ مئے جائزیں حقوق مارا دیگ بباں، تو منی عزیز، اگر ای وڑیں مجمع کہ آئی توکا کلداری خرچہ نہ بی، اگر انگا مردم بگوشی کہ اللہ گوں مظلوما نہ انت یا ظالما را اللہ نہ گیپت، گڑا چدو بے عقل تریں مردم دنیا توکا نیست۔ اللہ مظلوم گوما گون انگو، مظلوم آہ عرشا روت۔ آہ جاتی ہے فلک پر رحم لانے کے لیے، بادلو ہٹ جاؤ دے دو راہ جانے کے لیے۔ اللہ رسول حدیث انت کہ بترس چہ مظلوم بددعا چی کہ آئی و اللہ عرش درمیان ہچ فاصلہ نیست، ہچ وڑا پردہ نیست، یعنی مظلوم بددعا ڈائریکٹ عرشا سر بیت۔ تو بہرحال کہ حکومت ءَ باز زبردستیں قدمے چست کت، ہمینچو تعریف بی کم ایں۔ بجائے اشیا کہ حکومت ءَ اگر گندے فوج کشی، پولیس کشی اور مقابلہ اور جنگ و چوپ بکتیں، تو یقیناً کہ اے یک بلائیں بے عقلیں فیصلہ بوتگ ات اور اشی نتیجہ بھی سخت خراب در اتکگ ات۔ واللہ کہ سخت خراب در اتکگ ات، لیکن عقلمندیں مردم عقلمندی کار کناں۔ لہذا مئے وزیرانا ہم مبارک بات پیش کی کہ اشانا بھی صد آفرین و لائق اور شاباش انتش۔ واللہ کہ اشان شاباش انت۔ فوج کشی و ہرکا کتگا، مشرف فوج کشی نہ کو، طالباتانی سرا فوج کشی کنگ، مسجدانا فائرنگ کنگ، طالباتانا کیمیکل سرا آپ کت و ختم کتنت۔ طالباتانا چونکو کس نزانت و مخلوقاتانا امریکہ تک حوالہ کت۔ آ بھی یک وتی منا بلائیں یک سیاستدانی ات۔ لیکن مروچی تو تاریخ تاکاں پچ کا، تحتانی سرا وپتا اور ڈرپ مپی دستاں تو بارے وتی چیز سوچے توکائیں۔ اللہ دنیا و آخرت ذلیل کتا و اللہ گیشتر ذلیلی بکنات۔ یقین بکنت، عقلمندیں مردم عقلمندیں فیصلہ کننت، باشعوری مردم باشعوری فیصلہ کننت۔ لہذا منا یقین انت کہ نو بایدیں قوم بلوچ ذلت مہ بیت۔ ہر جاگہ بوشت کہاں سے آ رہے ہو، کہاں جا رہے ہو، بایدیں مہ بیت۔ نو بایدیں اے ہم بسدرنت۔ او بایدیں کہ نو اے ٹرالر مافیا ہم بسدریت۔ او بایدیں کہ بارڈرانی سرا مخلوق کاروبارانی ترتیب شر کنگ بہ بنت۔ بایدیں کہ نوں مخلوقات ءَ را روزگار دیگ بہ بیت، بایدیں کہ عوام ءِ مشکلات حل کنگ بہ بنت۔ اگر نہ، گڑا صاف ظاہر انت، انسانیت انچیں چیزی، انسان وقتی کہ تنگ کیت گڑا درندہ جوڑ بیت، او بالکل پدا درندہ بیت۔ مردمارا میل کہ درندگی تک برو سر بہ بیت۔ مردمارا، انسانارا بل کہ انسان انت، اگر تو آئی گما ناجائز کنے، وقتی کہ تو آئی گما زور و زبردستی و ظلم کنے، یقین بکن گڑا پدا انسانیت چی در کیت۔ لہذا حکومتانی مستریں خوبی ہمیشیں کہ آ بایدیں اے چیزاں بسمجھاں۔ حکومتی اے نہ کہ مثلاً وزیر ہوں، او من وتی پنچیں سالاں پورے کی، نا، انچو بکن تو رہتی دنیا تک ترا مردم یاد بکن۔ انچو بکن مخلوق تی واسطہ ادوک بہ بیت۔ انچو بکن مخلوق تی واسطہ دعا و خیر کنوک بہ بیت۔ مخلوق تی واسطہ دستانی چست کنوک بہ بیت۔ چیا کہ معاملہ سنگین انت۔ جیسا کہ ما عرض کو کہ دھرنا دیر جا ضرور، لیکن اشاں بایدیں شروع بسمجھتیں، اشاں شروع کو بلکہ دم براں۔ اے مخلوق بیزاری بی، انچو کہ چدو ساری مخلوق بیزاری بوتگ انت۔ اے پدا ہر یکے وتی لوگا رو، چونایا گژنگی، غربتیں، اور مطلب اشیں کہ کئے انچو the time دات کنت۔ لیکن من شمارا شروع عرض کت کہ اللہ پاک فرمانی، من دلانی توکا محبت دئی۔ من یکے دل ءِ توکا محبت دئیں۔ اگر پوری جہان ءِ زراں تو خرچ بکنے تو کسی دل ءِ توکا محبت پیدا کت نہ کن۔ اللہ پاک فرمانی منوں کہ محبت پیدا کن۔ لو انفقت ما فی الارض جمیعا ما الفت بین قلوبہم ولکن اللہ الف بینہم انہ عزیز حکیم۔ زی یکے ءَ پوسٹرے راہ داتگ گروپے توکا، من حیران بوتوں، گروپے توکا پوسٹرے، واللہ عجیب پوسٹرے ہو۔ شمارا اگر سیاسی حوالہ چی مردم کاریں، 1000 مردم، انچو ہزار، 10,000 مردم، انچو ہزار نعرہ جنگا، انچو ہزار بغیر نعرہ، انچو ہزار، یعنی اگر ترا سیاست چلائینگی مردم میں کہ راست۔ نو آ مردم کہ پہ تو زر آورتا، کوئی اندر دی دوان۔ چلو اگر لک مردم تو آو، بلے ترا زر رہ گنت۔ چو ہمیں بریلویاں نو عید میلادا یک ہوری آورتگا زرا 30,000، 10,000 داتا، 20,000 نہ داتا، بزگا کیس کتا۔ منا ہوریش بنائینتا، پدا منی زرا نہ دیگا۔ تو یک مردمے پہ زر کیتی، زندہ باد و مردہ باد کنت، دگہ یک مردمے وت کیتی۔ قسم اللہ ءِ کہ آئی قبضہ منی جان، خدا ءِ قسم ءِ، 3 ماہ چی بعد اگر کوئٹہ مولانا اعلان بکا، 10 لکھ گوشگا، مکشی 15 لکھ رو، مگو دروگ۔ اللہ دلانی توکا محبت دور دنت۔ اللہ کہ مظلوم گما گون انت۔ اللہ کہ مخلوقاتانی دل آئی دستا انت۔ اللہ کہ ترا را تئی دلا بدنت روگی تر کئے داریت؟ سوال پیداک نہ بیت۔ اے پرامن جمہوری ترا حق حاصل ایں۔ آ واجہ 4 ماہ و 10 روچ، ما اشکتا کہ جنین عدتی مردی میری آئی 4 ماہ و 10 روچ تک عدت گوازینت۔ ڈی چوکا جنکانا ناچ بدے دنیا دیست، تئی واسطہ جائز ات۔ آ کہ ادا پرامن کا آئی واسطہ پرچہ ناجائز ہے؟ آئی واسطہ بھی جائز ہے۔ تو بہترین چیزی بو، ہرچی بو، یقین بکا بلوچ توار ہم دور شت اور دنیا ہم دیست کہ ای مظلوم سور ہمیشی کرا در کے، گیس ہمیشی کرا در کے، تانبا و چی ایشی کرا در کے، تیل و ہرچی بگو ایشی کرا در کے، حتیٰ کہ یعنی کوئلہ و ہر چیز تو بگوش، دنیا ہرچ خوبی ہمیرا در کے اور ای بزگوار انت۔